and drift away. I don't care how high you are. السلام عليكم، ابو معسم دي reaction معكم، coming with this reaction. جيت معكم هذا ال reaction مع انستينا، راني زعفان. Oh man، انا جزائري عايش في الجزائر، mais نديرو reaction تاعي ب l'anglais كيما نقولوا حنا، la musique، les games، كيما نقولوا حنايا الافلام، عرفت كيما كان l'essentiel la prépa. كي تروح للقناه تاعي انا لا جيت جزائري، دير subscribe هذيك ما تنساهاش. اذا عجبتك ردتك دير subscribe. باش نقول لك ما تديروش hard hard، رديتو فعلي. وانا السنة نحبو بزاف بزاف الجزائري كما قال لك، كيما انايا خويا. Vive vive الجزائر، 1 2 3، vive l'Algérie خويا، معكم زعما. So if anyone coming here see this video is this guy, he's Algeria in my country and Stina, he come with this message for the government, the government, the government, the government, yeah, shit, the government, the government, yes, the government come with this message for the government, like it is in his way, in different way, like you know what I'm talking about. Reaction ردة الفعل، vibration، شفتوا vibration تاعي؟ Oh my god، راسي دار عليا. Bon، خلونا نشوفوا. Oh my، انستينا هاي جات. نبكي عليك يا بلادي، حبوا يغرقوك كي التيتانيك. المرفهين بال passeport diplomatique يهربوا منك الهيك ويعيشوا It انتيك. changed the language. والزواولة من تحت يستناو الموت فيك، وهما كي الجماعة هذيك اللي كانت تدير في la musique. يا شا راك زعفان؟ اني زعفان، وليدي في السبيطار يموت وانا نتفرج، وانتوما la grippe تداويوها في الخارج، وكل يوم كي تموت مرة حاملة حصلوها في الطبيب والقابلة، ماشي في الحالة اللي خليتوها هاملة. اني زعفان كي l'universitaire ب master في طابلة تاع دخان، وكافي ب niveau primaire إيه يدير les حبيبي. affaires والقانون في البرلمان. يا حبيبي. ولاتكم ما خلاو حتى مكان، حوسوا كاع البلدان، وانا كي ماشي وليد فلان مشتاق حبه بنان. يعطيكم الصحة كي باطل الاكسجين، وان شاء الله كش ما يبان نديروا لكم تيليطون ونعاونوكم بالشي اللي كان. يا شان راك زعفان؟ راني زعفان parce que كلاو l'autoroute، والضحكة الصفرة حسدتني في باطا ياورت. راني زعفان parce que ما عندكمش دراهم تخلصوا الخدامين، طلع تخلصوا الفنانين المخنتين. ما قدرتوش توكلونا السردين، بصح وكلتوا الحوت بالحراقة اللي راهم هاربين. ما لا نسمح في ميمتي ونقلع مع ولاد حومتي في الشالوتي، parce que ما عنديش كي ولادهم double nationalité. ما فهمتش انا وين راه ال défaut باش ما يطلعش ال niveau. الحمد لله la solution لقاتها وزيرة التعليم كي نحات بسم الله الرحمن الرحيم. راني زعفان parce que تلعبوها تحبوا l'Algérie، وانتوما كيما الطوم حابين غير تاكلوا الجيري. يروح لي العقل ونحب مهبل، في 2017 الناس مازالها تاكل من الزبل. حقي اللي ما كان والو نحلم به قبل ما نوض، وتقولوا لي نديروا الزوج تاع les coupes du monde. ما انا راني زعفان. انا جازع. راني زعفان parce que خوفتوني بعقلية حتى لا ننسى. ما تخافوش عمري ما ننسى باللي في بنت الحامات والدراري والنساء، باللي في التسعينات لقيتو العفسة ورحتو كامل لفرنسا، وليت الشعب اللي خلص وباصة وحدو اللي قاسة ماشي صحاب الكراسة. انا ما نسيتش، ماشي كيما نتوما درتو قانون المالية زدتو الكلش ونسيتو الشهرية، وكي ديروا حاجة شغل درتو فينا مزية، alors que هذه خدمتكم وبلا مزيتكم، وقد ما ديروا مازالنا نسالو لكم. ما لا بالك نتوما تنساو باللي ربي راه فوقكم. راني زعفان parce que ما تحشموش على هاد الشيء اللي مات الكولونيل عميروش. يا ديدوش قطعت لياس ومانيش لاباس، على جال الرخاس ولاو يحرشوا بينا الجناس. يا السي الحواس في عود يبداو من الساس ويربيو الناس، حنا راهم يبنوا لنا في الحباس. ولادكم les papiches في la tour Eiffel يقراو موليير وفولتير، وانا بالخبط والكتب تاع قناة الاستحمار حبيتو ترجعوني حمار. تستاهلي اوسكار تاع التروطوار، الاخبار تاع ال regard يا صحافة العار. واذا القبايلي مرضاش وكان هدار وخرج وقال y'en a marre، ديروا له ticket باللي ما يصومش رمضان ولا حب يقسم البلاد ويشعل النار. درتوا لنا Despacito بتجيح تاكلي الدجاج و l'équipe nationale، ودوكا بينا باسيتو باسيتو كي خرجنا من المونديال. راني زعفان، راني زعفان، ما فهمتش كيفاش خليتونا retard وافونسينا غير l'arrière. Pourtant ربي عطانا الصحاري الجبال والبحار، وانتم عطيتونا غير الكاشيات والتعمار. ما لا يجي النهار كل حقار يدخل في مزبلة l'histoire. ادوا les postes والف المليار تاع دولار راهي ليكم، كلوها ما تخليو حتى دينار. بصح ما تنحوناش غير l'espoir. هادوك حملات تاع الدولة وهذه حملة تاع الزواولة. أنا نحب بلادي واحد ما يقريني الوطنية، مانيش أيادي خارجية وماشي داخلية، والله واحد ما راهو يحرش فيا. كلامي خارج من القلب بلسان الشعب والزوالية اللي عايشين في الميزيرية والشح. جمعتو أنا أنستينا بيدية، قسما قسما بربي النزلات والأراضي الطاهرات، ومن جميع واحد على البلاد هادي مات. غير نموت عليك يا بلادي، حبي وفؤادي، فاشهدي فاشهدي باللي راني زعفان. واو bon ما عنديش كلمة في ذا، رانا كاع زعفانين، رانا كاع زعفانين، الجزائر complet زعفانة. توشاني كيما شفتو، توشاني ذا الفيديو. ها عاودي انا شنو نقولو، bon كرهنا البلاد كما كنقول، كرهنا البلاد، ما عنديش نقول. Bon اللي راني نهضرها وجهي هدرها كيما نقول لك. Bon الا حبيتو ردة الفعل تاعي هادي شفتوني، ديروا ديك ال like ولا ديروا subscribe، شاركوا في القناة، more reaction more video، راكم عارفين. Bon نشوفكم مرة أخرى، thank you. إلى est-ce que جاب هذا الفيديو بزاف ال vues بزاف les Algériens جا عندي، غادي نبدا ندير reaction على حسب واش تقولوا لي، على حسب واش تلاقوا. Mais انا نسينا جاب هذا الفيديو زعفان واعر بزاف، واعر واعر قوي. ايا نشوفكم ان شاء الله، ديروا ديك ال subscribe وما تنساوش be happy خويا، كون سعيد وما تسمعش هضرة الناس، يا ما تسمعش هضرة الناس. نشوفكم مرة أخرى إن شاء الله. Peace love من عندي، love. أنا جزائري كيما نتوما، زوالي كيما نتوما، برك عندي يوتيوب، راني ندير في ال reaction في اليوتيوب كيما كنتو تشوفوا. Peace. Oh my God. Oui. Pop it like a Barbie.